سلام ناس يوتيوب channel بيتسب كمكانكم أنا سلامي إكلابير مسكن كم أنا سلام بالله ود ما سلام كتكونوا بعد تمروا تسفاية مالتيو انتي بحالو ود ما حزنكم ميتينا نينا عدش لهونكم سبسكرايب مقالي ترسيهم سبسكرايب لكم دما لايكس لله فولو كلاتكم شكريناتات لايك قولوا ليهم كلكم يدلي كم قالكم دما أتوابعنيهم لو ما عندي حزنكم ميتي إذني أخو دما درجة حدا سب سمعوا مالتيو لخنا من رأت نيرو أفتو من رأت نص دما تادس وردناي حجناي قدام حدار تقرينينا يكرتا أنا مقبي هاي للا بهان تعنيرو منا أفت زنبرة زخونا نقر تفتيرو نيرو أفت مرات مالتي كلتي نعام وي بعيني نحنا ويدما بتكبر نساتهم لخونا نقر تفتيرو نيرو تتفتر نما مفوتو يمت نيرو تزمت فوتو دما فيديو ملك عمتينينا الفيديو انت يمثل كم يمثل اتزححوا ويد ما زبا اسوم انتايو ليميل نفت فيديو قبلكم كلاتكم دما افت فيديو زلو رياكشنكم اكومنت حفليهم كلكم يدلي ليتس جو ذا فيديو جايز جايز تا فيديو زي ايا كالي فيديو لان كم تاجرو كسحوا خلو بفوتو نيرا افت فوتو دما كاب تحدثوا ورده مالتيو نحجي نايغيزاوي ممحدار تنغازنيا حلافي السو مسو كباسو سلالحسو كافت زنو روبوتا سيحو دما يفلالي مالو بتعمي قبقب نيرو يسححابو نيرو من دبل فيديوهات سمعوا سبنا بتعمي حازينو بتعمي دما غويو مالتيو أنا أفتي مرة أزنورو كم تتري وذا لهم فيديو ينيرو مالتيو من مدباس نجار ويد ما تتحاح من نجار يلن عبد حد ساعات هزبنا ببي مربوتو ببي خواوي وبزح شجر بزح وانيلو أفسد تسلم أي تعمن أو تعدل لهم أي تعمن سلام ما يرخبن مالتيو بفولي دما كم زي لم زي أتم كباس وخلو أما قال اللي ركب دما سلام وصل في جير نيرو تفنا على هزبنا كم مربوتو تفنا أيلو كارتة لبل لنا أنتم دما كم هم تخوينو كهالكلا تزخونون نعنا انت ما تكوني مالتيو كاوخا زبو اسم كاري نجر كله او زي ميديا وطيم نع سحاب انا ندير سعر ودا طالع علمنا من كبول نطب زبات هالينا دما يوهاتينا مالتيو حجي حد غزي لخنا انت نقبل ما يصيركم حدث كلتا سبينا غورمو نيت حدث سمعنا نيت حدث سمعنا نفردينا مالتيو كافت العلي مفرد كم زخ بفوتو متيو بفيديو كيرا دما نتفوتو رينا مقنا مار كخون يخل بزح نجر كخون يخل اي فلطي جن بفيديو سللخونه نعو سللمثل بزح نفرد وين ما بزح نشعل نجرات هادلو مالتينا حد غيزي ما عينا خير أنا ناكل تسوي كيسا معنا اتي فوتم بفيديو كي خونا خلو كي عملنا بزح تزين فرد طبو مسؤول يسمعني مالوتي نمنتاي كافت تقومو قدعتو سلالمزن تسبب بيزن خون بنا خالي حساب نخط حزمنا منينا حدا خمو كالاي أوزي ترخي ومزني أو تزيتقاقي أو خسوميو أما غلد ما كم تقولكم تنحخو عديتاتنا أولعو أبوتاتنا خوينو مسالي ما وسلفوا واتيوم حمشاي كرمتي أين خرم منينا أبجاجك أماي أقري أبرد أسقي أمكرا عندنا ملوسنا نمربتنا ملوسنا لبل سنة ما وسلفوا أمنيرم الساتهم دما أو أخشم كيدم زخر سماعتنا خورو نيرو مالتي وجي مست زخر سماعتات من تار ويكا نتناي زخر سماعتات نمتاي سماعتاتنا يذكروا مالتي أيكونكم بو كي تردوا وياهم جن تم سماعتات تسوي دنيو نتي زنبر زل حزبي سلام نخركب وفيتا نخركب جزء نخملسيو سلازي تبيه وهلو لسبنا آخر نزموته دما مححاب عنببا منبار سلنسو محساب منامن دما طبو مسؤولة يسمعني مالتي زموته سمعت تزخون نيرو خالي نيرو تم زموته جن نديهم كلو أديهم نخيت دفار كتبل أبوهم نخي قتل حوام رأسو نخي دنن حفتهم نخيت دفايلم تسوي بدحري دما ناي مدفار ناي موت ناي عمد ناي من قلتع كوصحهم كله نتسوق كيرم كل جيزي ببسوون مقلتي ببسوون سوقاتنا ببسوون تم سوقاتنا تجواري يمزدولي مبر زحر عنبوا لو ما عنتي عنبوا تدخلوا نجوها ما زي استيوا تتخيلوا منهم نجار لنا زي جبر مالتي وكنت أس عنبوا أنا وصل نتزي ملقت إيجور والله مالتينا كم نجارات كم مقلتي ببزحي هو نيرم سبنت مقلتي في مسولو مسألة
እሳቶም ድማ ቀኒሶም እንዮም ማለት ስለዚ ከምዚ ነገራትም ንክቅንሱ ኣብ መብዛሕትአን ሃገራት ወይ ድማ ኣብ ዝማዕበላ ሃገራት እንድሕር ኢና ኮይና ሕድሪ ሰማዕታት ነቲ ዜጋ ልኣላውነቱ ኣኽቢሮም ነቲ ዜጋ እንታይ ይልዮ እንታይ ይጠልብ ዜጋ እንታይ ይልደሊ እንታይ ዓይነት ሰላም ይደሊ እንታይ ዓይነት ዋስትና ይደሊ ነቲ ዘሎ ሕድሪ ሰማዕታቱ ኣብቲ ተግባር እዮም ዘፍርይዎ ማለት ነቲ መንእሰይ ስራሕ ምፍጣር ድዩ ነታ ጓል ኣንስተይቲ ካብ ምድፋሪ ካብ ምጭቋኒ ካብ ኣብ ገዛ ዓቢጣ ምሟቲ ድዮም ከድሕንዋ ንዴታት ድዮም ካብ ምንባዕ ክሕብስዋ ደበስ ወዳ ንኽትረክብ ብግብሪ ብፅሬት ኣብ ተግባር እያ ክትርኢ ዘኒእዋ እምበር 10 ግዜ ወድኹም ሞይቱ እዩ 10 ግዜ ወድኽ ተሰዊኡ 10 ግዜ መግለፂ 10 ግዜ ናይቲ ዝሞተ ወድኽ እናተባህለት እኳስ ንሓንቲ ደቂቓ ከማንሲ ወላዲት ኣይትርስዕን እንድያ ግን ሓንቲ ደቂቓ ከማን ዝወደይሲ ሳላ ዝተሰውኦ እኮ እዩ ከምዚ ኮይኑ እኒአ ዝወደይሲ ሳላ ዝተሰውኦ እኮ እዩ ከምዚ ለሚዕ እኒአ ዝወደይ ሳላ ዝተሰውኦ እኮ እዩ ኣሕዋቱ ዝመሃር ኣለዉ ዝወደይ ሳላ ዝተሰውኦ እኮ እዩ ሰላም ረኺብና እኒና ኢላ ከማን ክትቀስን ወይ ከዓ ከምኡ ዓይነት ተሓሳስባ ንክህልዋስ ኣይኮንና ንገብር ማለት እዩ እና ከምዚ ነገራት ክቅንስ እንድሕር ዳኣ ኮይኑ 10 ግዜ ስዋኣትና እናበለን ኣዴታትና ካብ ምንባዕ ሓሊፈን ሳላ ወደይ ተሰውኦስ ከምዚ ረኺቦም ድሕሪ ሕጂ ዝስዋእ ወዲስ ኣይብለይን ወደይ ወዲ ጓለይስ ድሕሪ ሕጂ ኣይስውኡን እዮም ኢለን ልበን ሩፍ ከይብል ነቶም ዝተረፉ ደቀም ወሊዶም ውላዶም ድማ ከም ዝስውኡ ውላዶም ድማ ምግዳድ ብሕጂ ከም ዝመፅእ ትውላዶም ድማ ብሕጂ መንግስቲ ከም ዝገፍፍ ርእሰን ንኽሓስባ ንኽጭንቕ ነተትለት ተወሰነት ዕድመ ብኸምኡ ዓይነት ብፍርሒ ብስግኣት ናይቲ ዝሞተ ከይኣክል ለናይ ብሕጂ ብሂወት ንዘሎ ድማ ዝፈርሖ ንኸይኣክል ማለት እዩ ከምዚ እናገበሩ ሰብ እዮም ተሳቒቦ ኣለውና ኩላትና ይኣክል ክንብል ይግበአና ነተን ኣዴታትና ኣብ መቐለ ክንጋላታ ልውዕል ኣለዋ ክጠሜን ጠሚአን ብቁሪ መግረፍቲ ብብዙሕ ነገራት ኣይኮኑ ዶ ካብ ገዛኻ ወጢኻቲ ኣብ ገዛኻ ኮይንካ ከማን ሓዳር ሎሚ ሂወት ሎሚ ናብራ ሎሚ ቆልዑ ምእላይ ሎሚ ከመይ ይኸውን ኣሎ እያንዳንዱ ገዛ ዘላ ስምዒት ትፈልጦ እያ ማለት ኢና ስለዚ ኩላትና በብዓቕምና ከምዚ ዓይነት ቀስቃሲ ዝኾነ ቀስቃሲ ንብዓት ዝኾነ ኣብ ልዕሊ ንብዓት ደም ምንባዕ ዝመስል ነገራት ዝመስል ቃላት ምንጋር ጠጠው ንኸብልዎ ነቲ ሰብ ኣብ ተግባር ከርእይዎ እምበር ልዕሊ እቲ ቃላት ኣብ ተግባር ተዘይኮይኑ ዋላ ሓንቲ እንታይ እዩ ልበሃል ብዙሕ እያ ዝዛረብሲ ብዙሕ እየን ጠብጥብ ይልበሃልና ከምኡ ስለዝኾነ እንትን ኣዴታትና ንባዕተን ምንትን ክሕበስ ዓደን ምንትን ክምለሳ ኩላና ይኣክል ክንብል ይግበአና ኩላና ከምዚ ዓይነት ነገራት ክወፅእ ከሎ ብዓብዪ ድምፂ ክነውፅእ እኒአና ኢለ እየ ዝሓስብ ማለት እዩ ምንታይ ጠጠው ምንትን ከብልዎ ትሪእዎ ነርኩም ዓሚ መዓልታዊ ኣኼባ መዓልታዊ መግለፂ ነይሩ ብዙሕ ሰብ ጫጫታ ምስ በዝሕት መግለፂ ንምሽተይ ቀኒሱ ተኣኼባ ዋላ ይተኣከቡ ናፍቲ ሚድያ ምምፃእ ግን ቀኒሶሞ ማለት ኢና ከምዚ ዓይነት ነገራት ናይ ኩላና ኣስተዋፅኦ ኣለዎ መሲሉ ይስምዐኒ ከም ቀልዲ ኣይንርአዮ ትግራይ ናይ ኩላትና እያ ኣብ ሕሞራ ዝሳቀ ዘሎ ሓውና እዩ ኣብ ትግራይ ኣብ ራያ ዝሳቀ ዘሎ ሓውና እዩ ኣብ ሓውዜን ዝሳቀ ዘሎ ሓውና እዩ ተንቤንም ከምኡ ኣክሱም ዓድዋ ከምኡና ኣብ ኩሉ ዝሳቀ ዘሎ ሓውና ስካዕ ዝኾነ ወገንና ስካዕ ዝኾነ ናቱ ስቃይ ናትና ስቃይ ስለዝኾነ ኩላትና ድምፂ ክንከውን ኣለና ኢለ እየ ዝሓስብ ማለት እዩ ስለዚ ናይ ሎማዓንቲ ቪድዮ ጋይስ እዚኣ ትመስል ነይራ ሓደሽቲ ዝኾንኩም ሰብስክራይብ ምግባር ኣይትረስዑኹም ሰብስክራይብ ልገርኩም ድማ ላይክ እናገበርኩም ንህዝብና ንወገንና ንሓውና ድምፂ ክንኮኑ ኣለና ኢለ እየ ዝሓስብና እዚኣ ትመስል ነይራ ናይ ሎማዓንቲ ቪድዮ ሰሰናይ ንዓኹም